دامي خاش، فخلونا اوصل هالرسالة. ما شفت احد بيكم يوصل، فالكلكم زبالة. همكم كله الاول لون، فوق هذا تريدون تصلون وترتقون مثل رقينا. ما توصلوا بهالحالة، لانه كلامنا كله كدمة، كنا كلنا كبير بعد ما في كبير كبير بعد ما خلى يقرب كده ما صدمة. وين اللي كفو فيكم دسات؟ خلى يقرب سادة. لا أتى بكل بساطة، بردك السما بخلي يعجب قلم مسات. وصل ما قدر لاننا خطر يقدم بالضرر كاننا جمر. ولا نويت يدي مدى تتخطى ضرب شتم السبيت، لانه قدامي كلكم جهال، ما في حد فيكم رجال. وتاكدت لكم ما راح تمشوا الا بضرب النعال. ولا واحد انتم منكم قدر يثبت نفسه قدام قلوبنا يقاوم. هالحالة فرض وقع صارت تحت، انا ماكو كفو وقف ضد ما طلع نادم. خليني باكو كل ملك فاشل، فكر انه راح يقدر يعدي من ترى كله مستحيل. رجع بطولات الاخيرة راح تلقوها كلها بس امينه يا كلاب. هذا دليل نغزونا وطول لسانكم، سقطونا من القمه، هذا همكم. ما نسقط انا مستحيل، لسه حاسب على مسمى كنت بقى تحت رجلنا مداس. على طول نبقى شاغلين بالكم، حطمنا بدينا مالكم، لانه ماكو خصم كفو وقف ضدنا الا ونهز عشان دمر. بس احنا فن الدانس. يا انا راجع الحين بقوه، اكسر حواجز بقوه. هذا لانكم زبالة ومفروضين بساحتنا قوه. اعظمكم قدامي جاهل، اميزكم بعيني فاشل. كسمكم ما شفت رابر انزل روحي قدامي يستاهل. الى متى هذا الفشل اللي بيكم؟ الى متى يعني نبقى نهينكم؟ يعني الى متى نبقى احنا نولع ساحة ونهديها وعلى راحتنا نبعثكم؟ ارماندو راجع يهدم، راجع عليكم يعلم ويندم. كل من حاول يندق باسم قروبه يحطم. من البداية وانا قايل هالبطولة هذه إلنا، لاني مثبت القواعد وبيدي رافع علمنا. راية الام اي تو جي تبقى فوق وما تنحني. يا حبيب لوتو يا شطر، بيدي راح افنيكم فني. بعدك ما شايف عذابي يا الكوكب السابع. قرب ناوي نية بكلمات اسلوبك راح انهي واخرب. ناوي تجرب تدخل حارب والام اي تو جي هو خصمك الغبي. حضرة جنابك وتواجه هرمندو عمك. احنا اللي علمناكم وصول الراب بحذافيره. نبقى دوم اسياد الساحة ونشم اسم الحجيره. شوطر لو عندك كرم وتملك ولو ذرة غيره، كان انسحبت بكرامتك وتركت الجولة الاخيرة. لكن شكلك غبي، عقلك تدبق على الاهانة. هذا وعد مني الك راح تعتزل من ورانا. من ورانا كسب الشهرة صح، لكن مزقنا عرضك انظر حالك، لان هذا المصير كل من لعب ويانا. مسيرتنا ما تنتهي لانها مسيرة ابداع. شوفوني وين الخصم من الخرشود الصباح. قصة نصب خلايا مخك تشم لك قطاع. غنيتوا معنا وفرستوا خسارة في كل الاوضاع. مسيرتنا ما تنتهي لانها مسيرة ابداع. شوفوني وين الخصم من الخرشود الصباح. قصة نصب خلايا مخك تشم لك قطاع. غنيتوا معنا وفرستوا خسارة في كل الاوضاع. دامي خاش، فخلونا اوصل هالرسالة. ما شفت احد بيكم يوصل، فالكلكم زبالة. همكم كله الاول لون، فوق هذا تريدون تصلون وترتقون مثل رقينا. ما توصلوا بهالحالة، لانه كلامنا كله كدمة، كنا كلنا كبير بعد ما في كبير كبير بعد ما خلى يقرب كده ما صدمة. وين اللي كفو فيكم دسات؟ خلى يقرب سادة. لا أتى بكل بساطة، بردك السما بخلي يعجب قلم مسات. وصل ما قدر لاننا خطر يقدم بالضرر كاننا جمر. ولا نويت يدي مدى تتخطى ضرب شتم السبيت، لانه قدامي كلكم جهال، ما في حد فيكم رجال. وتاكدت لكم ما راح تمشوا الا بضرب النعال. ولا واحد انتم منكم قدر يثبت نفسه قدام قلوبنا يقاوم. هالحالة فرض وقع صارت تحت، انا ماكو كفو وقف ضد ما طلع نادم. خليني باكو كل ملك فاشل، فكر انه راح يقدر يعدي من ترى كله مستحيل. رجع بطولات الاخيرة راح تلقوها كلها بس امينه يا كلاب. هذا دليل نغزونا وطول لسانكم، سقطونا من القمه، هذا همكم. ما نسقط انا مستحيل، لسه حاسب على مسمى كنت بقى تحت رجلنا مداس. على طول نبقى شاغلين بالكم، حطمنا بدينا مالكم، لانه ماكو خصم كفو وقف ضدنا الا ونهز عشان دمر. بس احنا فن الدانس. يا انا راجع الحين بقوة، اكسر حواجز بقوة. هذا لانكم زبالة ومفروضين بساحتنا قوة. اعظمكم قدامي جاهل، اميزكم بعيني فاشل. كسمكم ما شفت رابر انزل روحي قدامي يستاهل. الى متى هذا الفشل اللي بيكم؟ الى متى يعني نبقى نهينكم؟ يعني الى متى نبقى احنا نولع ساحة ونهديها وعلى راحتنا نبعثكم؟ ارماندو راجع يهدم، راجع عليكم يعلم ويندم. كل من حاول يندق باسم قروبه يحطم. من البداية وانا قايل هالبطولة هذه إلنا، لاني مثبت القواعد وبيدي رافع علمنا. راية الام اي تو جي تبقى فوق وما تنحني. يا حبيب لوتو يا شطر، بيدي راح افنيكم فني. بعدك ما شايف عذابي يا الكوكب السابع. قرب ناوي نية بكلمات اسلوبك راح انهي واخرب. ناوي تجرب تدخل حارب والام اي تو جي هو خصمك الغبي. حضرة جنابك وتواجه هرمندو عمك. احنا اللي علمناكم وصول الراب بحذافيره. نبقى دوم اسياد الساحة ونشم اسم الحجيره. شوطر لو عندك كرم وتملك ولو ذرة غيره، كان انسحبت بكرامتك وتركت الجولة الاخيرة. لكن شكلك غبي، عقلك تدبق على الاهانة. هذا وعد مني الك راح تعتزل من ورانا. من ورانا كسب الشهرة صح، لكن مزقنا عرضك انظر حالك، لان هذا المصير كل من لعب ويانا. مسيرتنا ما تنتهي لانها مسيرة ابداع. شوفوني وين الخصم من الخرشود الصباح. قصة نصب خلايا مخك.